ایما او تو سے ذمہ داری دے سمو تو منتظرین یو ایما او تو ډیر زیات عظمت دے ایما او تو ډیر زیات عظمت دے کوم جنہ انس عظمت دے تے واوری سے باندې پیغمبر اکرم حضرت محمد مصطفی صلی اللہ علیہ وآلہ وسلم اصحاب جامع کی دے دیوا جملہ ویلا اینا اخوانی ایما اوڑو نچی دا دی پیغمبر دی اینا اخوانی اصحاب باسی دل یا رسول اللہ ای تو خوڑو نا بل چکنیشتو کیو خوندمو یو پیغمبر دو دیس نا انتم اصحابی تو سو ایما اصحابی ہوئی ما پختن داو کلس اینا اخوانی ایما اوڑو نچی دا دی اصحاب دو دیس یا رسول اللہ وشا نورا دن پیگو تخبل ویزی تو اوڑو نا مراد چوک دی پیغمبر دو دیس ایما اوڑو نا دا اخیر زمانی آغا خالق دیس آغوی نخبل ایمام پر دے غیب کی دے خوب یا خبل ایمام باندے یقین دے آغو لکلو نا چا غسپین کا غس باندے تور لکلو نا دا آغوی اخبل ایمام باندے یقین دے آغا موڑو ندے واقعی ان موتا سوئی چو اخبل ایمام ندے لی دے خو روایاتو کی مدہ ایمام عظمت و ردل دے دیو اجن اخبل ایمام باندے موتا سو یقین دے دیتا دا مولا دیتا دا رسول اللہ سنے یای اینا اخوانی یا اندیشان سر امام سجاد علیہ السلام و سلام اخبلی و نگدی شاگرد ابو خالد کابولی تے یا ابا خالد کابولی ان اہل زمان غیبتی القائلین بی امامتی المنتظرین لامری افضل من اہل کل زمان اے ابو خالد کابولی کچیری دا زمانی امام غیبت داور والا خالقو کی ددوی خبر پیدا شوی دا دو خصلتون ایزان کے پیدا کرل افضل من اہل کل زمان ای ٹولو زمانو خالقون افضل دی آدم علیہ السلام نا اخلے قیامت سب پور سورا خالق دی دا گو ٹولو نا افضل دی چوک ای دخ داور والا خالق او کدا دو خصلتون ایور کی اول القائلین بی امامت دی سد زمانی امام امامات قائل ویس الحمدللہ موتا ای قائل یو امامات سا امام دی موتا سد والا سام امام دی و دویام آمر دویام شارت المنتظرین لامری اخبل مولاتا حقیقی منتظر وی دغا افضل من اہل کل زمان طول زمانی خالقون افضل دے منتظر حقیقی منتظر یعنی دغ داور کم زمدارے دی آغا زمدارے چا نبھاو کی